Subscribe to our channel by clicking the subscribe button. Click the bell button and enjoy the latest. صدر فورس او د لیوی فورس طرف نه د خبر پر طلوع به سړي مشي الله دې هر وخت راواله صوبیدار سولدر دا سر صوبیدار جنگیر صوبیدار جمشید صوبیدار اندازگل صوبیدار مسلم نائب صوبیدار امجد نائب صوبیدار اکبر نائب صوبیدار عاطف خان نائب صوبیدار خیر محمد نائب صوبیدار خانزیب حوالدار فتح خان نائب صوبیدار کفایت نائب صوبیدار برکت شاه صوبیدار سر ډیر مبارک سر ویلکم سر سلام قدر ملک سر نائب صوبیدار یاغستان کریم خان راش